بلوچی زبان ءِ مزن نامیں شاعر مبارک قاضی ءِ یات ءَ عزت اکیڈمی پنجگور ءَ یک مراگشے برجم دارگ بوت کہ ایشی تہا گوں بلوچ زبان ءُ بلوچ ادب ءَ سیادی داروکیں مردماں مزنیں کچے ءَ بہر زرت ءُ اے بارے ءَ آیاں گوں وش نیوز ءَ تران کنان ات گوشت۔ کہ چہ عزت اکیڈمی پنجگور ءِ نیمگ ءَ، بلکہ آرا ما پرسی دیوان نہ گوشاں، یاتگیری دیوان، پرچا کہ قاضی نمیران ءُ نمیران بیت۔ قاضی ءِ بابت ءَ گپ جنگ گوں مئے وڑیں کسانیں نودربرے ءَ لبزانک ءَ بوت نہ کنت، بلے ما انچو آئی ءَ را کہ ونتا ءُ سرپد بوتگاں، قاضی یک نہ ترسیں، دلپہکیں، ساپ دلیں، گوں راج ءَ مہر کنوکیں، گوں وتی زمین ءِ ہاک ءَ مہر کنوکیں یک انسانے بوتگ۔ مرچی عزت اکیڈمی ءِ نیمگ ءَ کہ قاضی مبارک ءِ یات ءَ یک دیوانے دارگ بوتگ۔ بہرحال قاضی وتی عہد ءِ ہما نام انت کہ گوں ہمائی عہد ءَ بلکیں دیمترا ہم بندوک انت ءُ بلوچ راج یک انچیں ہستی ءَ چہ زبہر بوت کہ آ دوبر مشکل انت ودی بہ بیت، بلے زندگی ءِ یک بہرے، اے سفرے، اے دیما روت، بلے قاضی ءِ ہما پیغام کہ مارا وتی کتابانی تہا راج ءَ را داتہ، ہمائی سرا کمے مارا بچار کنگ لوٹی۔ تہنا عزت اکیڈمی نہ، بلکیں بلوچستان ءُ بلوچ ہر کجا کہ ہستیں، مرچی قاضی ءَ را یات کنگا ایں۔ قاضی ءِ ازم ءَ، قاضی ءِ زند ءَ، قاضی ءِ جند ءَ جیڑگا ایں، سسا کنگا ایں۔ قاضی ءِ درگت ءَ من اے گوشاں کہ قاضی وتی سرجمیں زند ءَ یک مکمل کمیٹڈیں، گوں بلوچ ءُ گوں بلوچی ءَ، گوں بلوچستان ءَ یک انچیں انسانے بوتہ کہ آئی ءِ گوشتگین ءُ آئی ءِ عمل، آئی ءِ کار ءُ آئی ءِ کرد دانکہ دنیا ہستیں، دانکہ بلوچ ہستیں، یات دارگ باں۔ قاضی ءَ باز خوبصورت شعر گوشتہ، نظم گوشتہ، غزل گوشتہ۔ منا باز یاد نہ، بلے یک گپے گوشاں کہ قاضی ءَ گوشی کہ دل ترا چی انت، اے کراچی انت۔ دل ترا چی انت، اے کراچی انت، ناظم آباد ءُ گلشن اقبال ءَ، نوک باں ماڑی سال پہ سال ءَ۔ عکس کشی ءِ ہوری ءَ عمر ماجد، وش نیوز، پنجگور۔